ماشاءاللہ ولا نال لسی۔ اچھا۔ حاجی صاحب۔ جی سر۔ دیسی گھیو دا ناشتہ۔ سر، بہت بہت مہربانی سر۔ رمضان بھرا کنے۔ بڑے پسند ہے سر۔ ہاں؟ بڑے پسند ہے سر۔ ماشاءاللہ۔ ادھے رمضان میں ٻیٹھوں۔ ادھے رمضان ناشتہ کردا دیسی گھیو دا۔ ادا تساں کرو، کرو، میں تے کریندا پیاں، ڳالھ ہی تھی۔ ادا گھنے، گھنے، بسم اللہ گھنے۔ ادھے رمضان گھن یار۔ گھن سئیں۔ میں تے، اچھا، کچے دا علاقہ ہے۔ اب رکھ کے دھو گھن ہتھ میں۔ میں تے لوٹا پیاں، میں تے کھمدا پیاں۔ بس۔ بس میں تے کھمدا پیاں یار۔ اچھا، اچھا، گھنو، گھنو، بسم اللہ کرو سئیں۔ استاد، ہاں۔ روٹی کھاویں تاں دراصل کھاویں، روٹی ہے پئی، ٻیا ہے پئی، میں چا گھننا۔ ہاں، ہاں، متا یہ۔ موٹا چکن بھرا عابد دا۔ میں۔ ہاں۔ میں ماروں گا۔ ہاں۔ پتہ نہیں، ماحول ہوندے اڳے ہزار سال، ہزار سال بندے دی زندگی ہوندی ہے۔ کیویں نہیں؟ دیسی خوراک ہوندی ہے۔ اچھا، اے اللہ دا شکر ہے۔ میں کنوں نا ہݨ یقین کر، 6 مہینے۔ یار، تھوڑی نال نال بلا لسی اسی ݙکھا ساݙی۔ لسی ݙکھا۔ لسی ݙکھا، ٻاہروں ݙکھاندے ٻیٹھے۔ ابا، انگل ہٹا، ہائے، ہائے، ہائے۔ بولا پچھلی گل تے بڑا۔ چلدے پئے نا نمبر۔ ہاں، ہاں۔ تے ماشاءاللہ دیسی گھیو دا ناشتہ۔ رمضان بھرا کنے، ساݙا دوست ہے، ساݙا بھرا ہے۔ نال لسی۔ جی بشار نال جان تساں ݙساؤ کیا ناشتہ کروں سر، سر ناشتہ ایویں ہوندے وے۔ دیسی گھیو تے لسی نال۔ ماشاءاللہ جی، اے چنڳا کھانے۔ شاید تے ٻوٹیاں شوٹیاں کھاندے، ٻوٹیاں وغیرہ، کھانے پیس وغیرہ، بھرانے۔ اپݨا ذرا وسیب دیہات دا ماحول ہے کہ ایویں ہوندے۔ ایویں ہے، واہ، سبحان اللہ۔ رمضان بھرا، تساں ماشاءاللہ دیہات ٻیٹھو۔ اساں دیہاتی ہوں۔ تہاݙا سویرے ناشتہ کیا تھا ہوں میں؟ اساݙا ناشتہ سویرے لسی۔ اچھا۔ نمبر رکے کھن، رکدے پن۔ گلاس نمبر تے چلدے پن۔ چلدا برابر۔ ذرا تے آدھے رہنا پن۔ نمبر چلدے پن نا؟ ہاں۔ بس سب دی ویڈیو چلدی پئی۔ اچھا سئیں۔ سویرے سویرے زیادہ ہک ہک گلاس لسی دا ہوندے، ناشتے تے پراٹھا پکیا، بس جان چھٹی وی، مکھݨ۔ مکھݨ دا پیڑا۔ مکھݨ دا پیڑا، بس۔ ساݙا ایہو صرف ناشتہ ہے۔ ماشاءاللہ۔ اوندے بعد بس چاہ دا ہک ہک پیالہ پیندا۔ اچھا۔ ݙے ویندا۔ چاہ الحمدللہ ولا ایویں ہوسے نا۔ اساں کوں جیڑھے اساں ہوٹلیں تے ونڄ ٻہندوں نا۔ بس کر بس۔ ہاں، ہاں۔ اچھا، آمدا میں، آمدا میں۔ کیا مطلب، چاہ چنڳی بݨی پئی یار۔ چاہ دا رمضان بھرا وی آئی پی بݨی ہے۔ سر، انہیں مہربانی ہے۔ اللہ ان کو خوش رکھے، اللہ ان کے ٻالیں دی حیاتی ودھاوے۔ محبتاں، محبتاں۔ ہاں، صحیح۔ اچھا، ماشاءاللہ، تریہہ ڳئے سوال دیاں۔ جا۔ اے ہن دے پھل۔ اے ہن دے پھل۔ اے روہی۔ اے اپݨے سہیوال۔ اے سہیوال دا۔ ہاں، او روہی۔ او روہی، او روہی، اے اپݨا برمل دا ہے۔ برمل دا۔ ہاں۔ ہݨ کیڑھا ولا ہی ٹیکہ پھر کھڑی؟ ہݨ ٹیکہ میں ہݨ رکھواں، ذرا ہݨ برمل دا ڳئوں ایہو کرایا۔ کیڑھی ڳئوں کوں؟ اے ٻیٹھی۔ ہی ڳئوں کوں؟ ہاں، ہاں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مال تیرا کمزور سے آپ یار۔ کمزور تھی ڳیا تاں جیڑھا سوہا تھی نا، ایویں تھی ویندے۔ اچھا۔ ہاں، ہاں۔ بھوں کائنی کھا چھڑا ساوڑ میں ہݨ شام تک میں سارے کھا دے، چھی چھی بڑا کھا جاویں انہیں کنوں۔ ماشاءاللہ۔ لیکن کیا ہے، اے جیڑھے سوہا تھی نا، کھیر جلے ہݨ اے بھڄسن، بس ہاں۔ ولا ایویں بھری ویسن۔ ولا فٹ تھی ویسن۔ ولا فٹ تھی ویسن۔ اے ݙیکھ دیہات اپݨا ماحول ہے ویسے۔ انہیں کوں تاں ہوندا چھڑا کھیر ہی ویسے منڈے۔ باجی نہیں، ہڈ نہیں تسی ویسے۔ اچھا۔ ہی داݨا رکھی پئی سی؟ نہ، تے دانش کائنی رکھے ویندے۔ ایویں بݨا کے تے، او وݙیاں نے بھائی، وݙے وچ کھیر چا رکھیا، کوئی برتن چا رکھے۔ اے ایسی دیہات دی زندگی ماشاءاللہ۔ ݙیکھو، کچے گھر بݨے کھڑن، کچی سالھ۔ دلو رمضان، ہاں۔ ہاں، ہاں۔ اے ماشاءاللہ چار ٻکرے رکھے ہوئے سی۔ ہاں، چار ٻکرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رمضان، مہربانی دا۔ بھرا ہے۔ ساݙی خدمت کیتی وے، ناشتہ کرا وے۔ اللہ تیݙے مال رزق برکت پاوے۔ ٹھیک ہے دا۔ ٹھیک ہے دا۔